مومن کی نئے شان آن گفتار میں کردار میں اللہ کی برہان ہر لحظہ مومن کی نئے شان آن گفتار میں کردار میں اللہ کی برہان ہر لحظہ مومن کہاری غفاری قدوسی جبروت کہاری غفاری قدوسی جبروت یہ چار عناصر ہو تو بنتا ہے مسلمان ہر لحظہ مومن کی نئے شان آن ہر لحظہ مومن کی نئے شان آن گفتار و کردار میں اللہ کی برہان ہر لحظہ مومن ہم سایہ جبریل امین بندہ حاکی ہم سایہ جبریل امین بندہ حاکی ہر لحظہ مومن یہ راز نہیں کسی کو معلوم کہ مومن یہ راز نہیں معلوم کسی کو کہ مومن کاری نظر آتا ہے حقیقت میں قرآن کاری نظر آتا ہے حقیقت میں قرآن ہر لحظہ مومن کی نئے شان آن گفتار میں کردار میں اللہ کی برہان ہر لحظہ مومن